او جبرائيل امين منهنجي محبوب کي منهنجي ملاقات لاء وٺي آ، مولا ڇا تي وٺي اچان؟ چي براق 40,000 براق بهشت ۾ بيٺا ٿي، اتون هڪڙو براق ڪاهي منهنجي محبوب جي ملاقات لاء وٺي آ. جبرائيل امين سڌو بهشت ۾ آيو آ، بهشت ۾ جاچيندو، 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 ڏسي ته برابر 40,000 براق بيٺا هن، جيڪي ٽپا ۽ ڦينگهه ڏين ٿا پيا. جبرائيل چيو، جاچڻ جيڪو سهڻي ۾ سهڻو هجي، تازي ۾ تازو هجي، تواني ۾ توانو هجي. جاچيندو، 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 ڏسي برابر هڪڙو براق آ، او جنهن جو سر سجدي جي اندر آ، اکين مان نار وهن ٿا پيا. ان براق جي جاء تي گوشت ڪونهي ڪو، رت ڪونهي ڪو، هڏا لڳو پيو آ، سر سجدي جي اندر آ، اکين مان نار وهن ٿا، زبان ۾ لفظ جاري ته يا رب العالمين مون کي محمد ملاء، مولا مون کي محمد ملاء، مولا مون کي محمد ملاء. خيال ڪجو ادا. او چوڏهين صدي جا مسلمانو دنيا تي رهڻ وارو توهان کي مصطفيٰ جي ذات جي ڪا خبر ڪونهي ڪا پر مون کي ٻڌاء ته هو براق بهشت جي اندر رهي ٿو پيو دوزخ ته ڪونهي ڪو دنيا ته ڪونهي ڪا گرمي ته ڪونهي ڪا بس اسان به ڪمائي ڪري هلي بهشت ۾ رهنداسين بهشت لاء مرون ٿا پيا نمازون پڙهون ٿا عبادت مولا بهشت اسان کي ملائجان براق بهشت ۾ ويٺو آ براق کي بهشت نٿو وڻي پيو براق جي اکين مان نار وهن ٿا پيا براق جي زبان ۾ رات جاري آ مولا محمد ملاء مولا محمد ملاء مولا محمد ملاء معلوم ٿيو ته محمد مصطفيٰ صلي الله جو ديدار جيڪو آ سو بهشت کان هزار دفعا وڌيڪ قرب وارو ۽ ميٺاج وارو آ.